عليڪم يا علي مدد هي آهي ڪتاب سمنڊ ڇوليون ۽ هوا ڪتاب جا مرتبا آهن وفا غلام عباس خاصخيلي ۽ مبين اڄڻ هن ڪتاب ۾ ڪيترائي شاعر آهن پر انهن مون اسان چونڊ ڪئي آهي مهر فقير جي شاعري چوي ٿو ته آء پيار ورهايون ويڙهي ۾ سائين آء پيار ورهايون ويڙهي ۾ سائين ڇا ته رکيو آ جهيڙي ۾ سائين نه گهرجي اهڙو قانون اسان کي نه گهرجي اهڙو قانون اسان کي جو واڻيو ئي ڳرو ٻيڙي ۾ سائين آء پيار ورهايون ويڙهي ۾ سائين پڇيومانس ايڏو پڇيومانس ائين ايڏو ڇو ويڳاڻو؟ پڇيومانس ائين ايڏو ڇو ويڳاڻو؟ چيائين محبوب ناهي ميڙي ۾ سائين، آ پيار ورهايون ويڙهي ۾ سائين. هل ته هلي يار ماريون ڪوئن کي، هل ته هلي يار ماريون ڪوئن کي، ڏاڍو زيان ٿا ڪن ڦيڙهي ۾ سائين، آ پيار ورهايون ويڙهي ۾ سائين. حد دخليون نه ڊٿو امير جو بنگلو، حد دخليون نه ڊٿو امير جو بنگلو، نظر سرڪار جي ريڙهي ۾ سائين، آت ورهايون آت پيار ورهايون ويڙهي ۾ سائين. مهر فقير چئي سڪي ويو جر آهي، مهر فقير چئي سڪي ويو جر آهي، پاڻيء ڍڪ نه آيو گيڙي ۾ سائين. آ پيار ورهايون ويڙهي ۾ سائين ڇا ته رکيو آ جهيڙي ۾ سائين بهترين ڪتاب آ هن ۾ ڪافي شاعرن جي شاعري آ اوهان وٺي پڙهي سگهو ٿا ڪٿان ڪو تحفو مليو ته اڃا بهتر آ ڪتاب جي قيمت 500 روپيا آهي زبردست ڪتاب آ زبردست مهرباني خوش هوندؤ.